بلے یک ترسے اے آئیگا کہ گوادر وفاق ءَ دئیگ بی و دیمترا مئے ایم پی اے فواد چوہدری ءُ شیخ رشید زی بنت۔ آپ واسطہ ہیں، بلے آپ ءِ بلے پیدا کہ چدو پیسر آپ اگاں نہ بیتا اور بلے بھی مئے سرا نہ بیتا۔ یعنی جی ڈی اے نیما ہر لوگا بلے آئیگا، اچھے جاگہ کنکشن نہ لگتا بھی بل رو۔ مولانا ہدایت الرحمان صاحب ہمے سسٹم ءِ باہر ہیں، ایم پی اے ہیں، ہمے سرکاری مراعات گونا۔ انگا اوشتی تقریر کن، تران کن، گوشی کہ من فیلڈ مارشل حضرت سید حافظ عاصم منیر صاحب کو بلوچستان میں کامیاب ہونے نہیں دوں گا۔ جنرل بارے من گون گو، جنرل بھی گون گو۔ چون گڑا اے سسٹم ءِ تہا مطلب مولانا صاحب ءَ باید بترسی یا وا گپ اش کہ گوشگ بیتا کہ اے حد تک مارا بگوش نوازی کتگ، مارا اے اشتے۔ نہ، الحمدللہ، ما کمپرومائز، ہچ صورت ءَ کمپرومائز ما نہ کتا۔ بہرحال، ایک قدر کمپرومائز بالکل ہستیں کہ ما ہمشان قوتانی خلاف، بالکل حکومت خلاف گپ بھی جنا، آیانی ناجائز پالیسی خلاف گپ بھی جنا۔ و ما استیں دلاری قوم ءَ نہ کناں و قوم ءِ مفاداتانی سودا نہ کناں۔ ڈول ءَ گپ نہ کنے، نہ لکھے۔ من گپ جناں، شما بلکھے۔ شما صحافی، ظلم ءِ خلاف استیں، چونکہ من گپ جناں، حضرت جناب پلانی ما گوشگاں، شما قلم استعمال کنے۔ ما بکنے، اگاں ما فنڈے و گرانٹی زیرگیں آ بند بی، نہ کنگے نے پدا ملک عرفان زی دھمکی دے آنا۔ جی پی کمپلیکس آ جاؤ۔ اچھا، بازیں صحافی گپ نہ جا، ملک وجہ چی؟ من گوشاں یا وہ گرانٹ بھی یا ملک بھی، دو تا یک کی وجہ بھی۔ اپوزیشن ہے۔ ہاں، کجا؟ یعقوب بیزنجو، جی۔ امل کلمتی و اشرف حسین صاحب کہ منی سئین مقابل بیتگا۔ جی۔ یہ سئین مرچی روڈ سرا کوسٹل ہائی وے باید بپساں۔ جی۔ ما سئے ماہ وپتگاں، سئے روچ بپساں۔ یہ بارڈر والا مردمان گما کدی کدی ما نندے۔ آ گوشاں مئے سرو باتاں یک نوکیں این ایل سی اتکا، این ایل سی زمین کہہ داتا؟ این ایل سی را زمین کہہ داتا، ترا معلوم ہے؟ من شمارا ہمیں گو کہ جمہوریت پاکستان و جمہوریت و نہیں، یہ نام ہے اس کے جمہوریت، ادا قانون نہیں، اس کے نام ہے قانون، ادا عدلیہ نہیں، اس کے عدلیہ نام ہے۔ بلے مئے کرا راہ چی ہیں؟ جی۔ مئے راہ چی ہیں؟ مئے راہ پدا بھی ہمیں راہ۔ ہاں، یک جستے ہمیشہ نا کہ مولانا ودار ہیں کہ الیکشن نزدیک کو، پدا دھرنا نہ، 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 دھرنا داتا، انگا دھرنا دے، مسئلہ نہیں، ایم پی اے بیتگا بھی سر کرا سا وقت کہ ہم گوشتی کنے، اگوشی اگا ما مرچی، مطلب مولانا ہدایت الرحمان گوشی من جماعت اسلامی ما بیتے نا، نیم کوہ شتگا تا، من وہ جماعت اسلامی و نیا۔ او منی ترس اشے کہ باندا من رداں مزن باں، اے گارنٹی وتی دات نہ کناں کہ من بیتکاں قوم دلاری کناں، بہتر ہمشے من اے جسم ہستے، مرچی من وتی جسم را دے گا۔ مطلب اے سوچ مرچی قوم تا اتکا۔ ایشی ما چون داریں کہ تو بیا اے رایا، اے پارلیمنٹ ءَ، اے جمہوریت ءَ کہ ہچ دئیگا نہیں، گندگا بھی ہچ نہیں، انگا مردم برگ بیگا۔ نہیں، ما وتی قوم ءَ نقصان دئیگ نہ لوٹاں۔ جی۔ یہ کہ واٹس ایپ ءَ گپ جنے کاروبار ءِ دشمن ءَ۔ جی۔ یہ کہ واٹس ایپ ءَ گپ جنے، یہ بزنس ءِ دشمن ءَ، یہ نہ لوٹاں کار بہ بی۔ یہ کہ واٹس ایپ ءَ کاروباری مردم واٹس ایپ ءَ گپ ءَ نہ۔ جی۔ کاروباری مردم وتی کاروبار ءَ کنگا ہیں، وتی نظام ءَ چلائینگا ہیں، وتی سسٹم ءَ چلائینگا ہیں۔ یہ کہ واٹس ایپ ءَ گپ ءَ کاروباری مردم نہ، یہ شاید ٹھیکیدار شاید مفت ءَ ٹوکن لوٹاں کہ ٹوکن ءَ زیریں ما با کنیں۔ باقی مرچی بھی منی ضلع گوادر ءَ چہ پورے بلوچستان ءَ ہر جاگہ منی ضلع گوادر ءَ گیشتر کاروبار بلوچ ءَ سرا کوسٹ گارڈ سوچگا انت، بندگا انت، اے ویڈیو بھی آئی احتجاج، پشکان ءِ احتجاج، مقامی و غیر مقامی والا۔ نہیں، یہ صحیح ایشی سرا ما مردمانی کرا کرا اوشی نا مولانا صاحب سیاست ءِ وجہ ءَ اے کار اے وڑ گرک بیت۔ نہ، نہ، سیاست نہیں، بلے پارلیمنٹ ءَ یل دات نہ کنے۔ جی۔ جمہوری جدوجہد ءَ ما یل دات نہ کناں۔ مئے راستہ پرامن جمہوری جدوجہد ایں۔ اے راہ ءَ ما یکے گوشی کہ یل دے، ما بالکل یل دات نہ کناں۔ وتی ذکر کتا، گڑا مردم ہما وڑا پیشی وڑا برگ بیگا۔ او یک بدبہتی ایش ایں کہ پیسرا چلو مولانا ہدایت الرحمان، حق دو تحریک، اے آواز ہست اتاں کہ اشاں سڑکانی سرا ریلی کش۔ دی ریلی کشوک بھی نیستے، وہ نیستے۔ ما باز جاگہ فیملیان کرا رویں، ہمیں گپا کننتے، گلہ بلکہ اے کننتے کہ مارا مئے پولیٹیکل مردم پیسرا میر و سردار مارا ترسینتا، اے گوشگا ہچ ما گوشے شمئے چکا را تاوان دیا۔